ها ڇو ٿي لائين، ڪو مسئلو ئي ڪونهي ڪو. پنج گاڏيون. ها با اچي ٿي تان چانهه اچي ٿي ها. سائين حڪم ڪيو. چانهه کڻي آ. چانهه ڪيڪ هجن. ٺيڪ ڦڪي ٿا چا. ها بابا ڦڪيون رک وا. هاء هاء الله واه سائين واه. هي سائين جيڪو آ هوٽل تي پڄي آياسي. هي ساجد کي فون ڪيان ته تون به اچ ته چانهه ڍڪڙو گڏ پيئون. هن جو ته نمبر ئي بند آ، هل ڇڏيس جيستائين کولي. اوا ڇوڪرا آهريا. بابا حڪم حڪم. اوا پاڻي ته کڻي آ. حاضر حاضر. ٽيبل کي به صاف ڪر سهڻي نموني سان. ها بابا. باقاعده ائين چٽيس جيئن تنهنجي به منڍي نظر اچي. الله رحم ڪندو سائين ڌوتل آ هي دلجاء ڪيو صاف آ. ها مهانگي فون آ رکان ته باقاعده نظر اچي. جلدي آ. واه سائين واه. هو اسان جهڙن غريبن سان وو رسڻ توکي جڳائي نٿو. سائين هوري ڪتي ڪيو. مان چوان مون کي ٿو چوين. نه سائين ڪتو. ڳالهه ٻڌ. جي. ڇا ڇا ٿي؟ چانهه آ ماني آ. اڙي ڪوسو پاڻي ٿڌو کڻي آ وڃ. ٺيڪ آ. ٿڌو ته آهي سائين. ڪاٿي آ ٿڌو؟ ڪوسو پاڻي اچي ٿڌو ته آهي ني. مفت ۾ ڏيندين يا خدا واسطي ڏيندين؟ الائي ڪاڏون ڪاڏون بلايون اچي ويهن ٿيون هوٽلن تي. منرل واٽر اٿو؟ نه واه. نه واه غريب هو. اچي ٿڌو فرج مون ڀري هو. حڪم ڪيو ڇا آهي ماني هجي؟ هن هن اوگي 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 صاف ڪريس. ماني هجي؟ ها صحيح آ چانهه کڻي آ وڃ. گهر جي ٽڪي جي به عزت نه هوندي آ هوٽل تي ڊڙ هڻندا آهيون. ڪنهن کي آڻي؟ سائين ڪتو آ هيڏي هر هر اچي. واري سان ٿو ڪري نڪر نڪر. سائين ڪتي کي هاڻي توهان کي مان ڪيئن چوندم توهان گراهڪ آهيو اسان جا سائين. گراهڪ آهيو. ڪتي ۽ توهان ۾ فرق آ سائين ڏينهن رات جو پاڻ ڏي ڇو ٿا سمجهو. ماڻهو ٿي ني. نه نه ٺيڪ آ. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. جي. بيستا مٺي چانهه کڻي آيو آهيان ڦڪي کڻي آ توکي جڏهن خبر به آهي ته مان روز ڦڪي چانهه پيئندو آهيان. سائين مان ته نئون آيو آهيان مان کي ڪهڙي خبر اهڙي بوٿ تي ڦڪي چانهه پيئندو آهيان. نئون آهيان خبر نٿي توکي مان کي شگر آ. شگر اٿو؟ وڃ هاڻي وڃ گهڻا سوال جواب نه ڪر ڄڻ مان انٽر جو امتحان ڏيڻ آيو آهيان. ٿورو داٻو ضروري آ انڌو منڊو مار ڏينهن نه ڪار. ڪتي به تنگ ڪيو آ اسان کي ها سائين. ڪاٿي آ؟ سائين ڪتو هيڏي هڏا کائي ٿو سائين توهان کي نه آيان مان. مان سمجهان ٿو مان کي ٿو چئين. نه سائين توهان هروڀرو پاڻ کي ڇو ٿا سائين. هي فل چانهه ڇو کڻي آئين؟ ڦڪي چانهه سائين فل ايندي نه ڀلا. اڌ کڻي آ مان هاڻي ڪڙائي کائي آيو آهيان. هاف چانهه اها به ڦڪي. ڇو پيسا نه وٺندين مفت ۾ ٽائي ڏيندين ڇا؟ بس غريب الله ڪيو آ باقي ذليل تون ٿو ڪرين مان کي. ها نه لائق آن تون ذليل ٿيڻ جي وڃ جلدي آ. پستا بادامي مٿون ٻرڪي اچجانس. سڀاڻي چوان ٿو اها ويگن ئي مان وٺان بس ويگن ۾ جيڪو. ها ڀاء ها. اڙي هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. هي ڇو صفا پاڻ جهڙو بيس ٿو سمجهو ٿي يا بسي ڪاٿي آ بسي تي رکي آ وڃ. سائين هاف ائين ڏيندا آهيون نه بسي ته ڏيندا آهيون فل واري کي جنهن جي عزت هجي. ڇوڙي تنهنجو ڇا مطلب آ منهنجي عزت ناهي. 20 پنڌ ڪرايا ٿي هر جڳ پاڻي گرم کڻي آ ائين کڻي آ پيئين ٿو هاف لهي ڪرين ٿو ايڏي. ادا با حرام کا هي حرام کائي کائي سجي ويو آ هي وٺ پنڌ ڪيندي ته هلڪو ٿيندي وڃ بسي تي عزت سان رکي آ بيس تا. بس سيٺ کان ڊڄان ٿو باقي توکي ته موچڙا هڻي ٿو ڪڍان. مون کان ڊڄ لعنتي رهه. مان پاڻ گهر واريء کان ڊڄندو آهيان. چپ چپ اچي ٿو. کڻ. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. ڀلا ڇو پادر پادر ٿو ڪرين ها؟ ڪيڪ ڪير کڻي ايندو؟ مان رکي چانهه پيئندم. پهريون آرڊر ڏي ها نه ڪيڪ به کڻي اچ نه. آرڊر ڇا هاڻي ٺاهيندين ڇا وڃي؟ هاڻي ٺاهيندي چئي ڇڏ ته هڪ مهينو کڻي اچ پهريون دفعو هوٽل تي آيو آهيان ڇا؟ وڃ وڃ کڻي آ وڃ کڻي آ. مٿي جا سور لڳي ويا. وڃ آوان تي چڙهي چو بيٺو آن. وڃان ٿو. ڪر پنهنجو نقصان. جنڊرا. ها ڇو ٿي لائين؟ ڪو مسئلو ئي ڪونهي ڪو. پنج گاڏي. نڪر ڪتا. ڪاٿي آ؟ ڪاٿي آ؟ ڪاٿي آ؟ ڪاٿي آ؟ اڙي هن ڪتي کي هڻو ڇو نه ته هاڻي وري نقصان ڪري ٿو. ڪاٿي آ؟ ويو سائين، اڙي ڪريا هو جا. ٺيڪ ٿي لانتي ري مان چيو مون ڏي ٿو اچي الائي جا ڪتو. هيڏي آ ٽوپي پارائي. ها. هيڏي آ. رات رات. هيڏي آ ساهه ڪڍيو هڪ مان بيمار سڀاڻي اٽيڪ پئجي وڃي ته پوء ڪير پورو پيندو. ٽوپي نرڙ تي هيڏا هٽا گهٽا ڪتي کان ڊڄو ٿا. ڪتي کان ڊڄو ٿا. هٿ ڏي. هلي آ هلي آ. الله سائين رحم بيهه ڌڪ لڳي ويو آ. اچ اچ اچ. ويو ويو. مار خدا جي پوي ايڏا چرڪ ڪڍبا آهن. او سائين ڪتو هر هر تنگ ڪري ٿو تان نٿا تنگ ڪيو ڪتو تنگ ڪري ٿو مان ڪتي کي آن. مان ڪنهن کي به تنگ نه ڪندو آهيان. اي سائين ڪي ڪاندو. ڪاٿي آ؟ اهو پيو ٿي ديد ئي ختم ٿي وئي ٿي آ. هي ڦڙڪن ۾ ڇو کڻي آيو آهين هيڏي آ. هي پني ۾ آ نه عزت نه ڪيون معنيٰ بيستو آ تون. هي پهريون پنا کاوان. ها. اري ڪيڪ مٺو آ. ڦڪو کڻي آ ني. جا ڪيڪ به شگر فري ٿيندو آ ڇا؟ نه هوندو آ ڇا؟ پهريون دفعو شگر ٿيو ٿي ڇا؟ ها ني باقي جا ڪائونٽ بابا ڪيڪ مٺو هوندو آ چانهه ڦڪي هوندي آ شگر برابر ٿيندو آ پر نڪر نڪر ڪاٿي آ ڪاٿي آ ڪاٿي آ؟ هيڏي آ هيڏي لانگ مانکي پئو ٿيندو آ ڪتي کان بيهه ته مان وڃان بس ڪئي مان. هيڏي بيهه نه چانهه بيهه نه. باهه لڳيس توهان کي. ٻيو ڪيڪ کڻي چان؟ نه با بس ڪئي. بس ڪئي؟ بس ڪئي. روز ئي ٿو ڪر ٻيران. منهنجي پيء به توبه ڪئي. ها ها بس هي ٽوپي پائي سنڌ جي ثقافت آهي نشاني آ پائڻ جهڙو ناهي تون. ڇو؟ ائين تنگ ڪبو آ هاڻي اسان انسان ناهيون. اڙي اسان مزور آهيون اسان سان پيار سان ڳالهايو توهان جي خدمت ڪيون ٿا ٽيبل صاف ڪيون ٿا ٿڌا پاڻي پيئون ٿا ٻاٽا ڌوئون ٿا جيڪڏهن توهان هاڻي توهان سڏ ڪندو به او ڇوڪرا هيڏي آ ڇ ڇ هيڏي آ جيڪڏهن ادا ڀاء ڪري سڏ ڪندي اسان جي دل خوش ٿيندي نه ٿيندي؟ چئين ته سچ ٿو. مزورن سان پيار ڪبو آ بابا غريب الله ڪيو آ توهان وڏا ماڻهو هو ته اسان تي شفقت جو هٿ رکندو ته اسان جي دل راضي ٿيندي دعائون ڪنداسين نه. شفقت ڪراچيء ويو آ. وري اهو ڪراچي وري معنيٰ مشڪرو آ تون. تنهنجي ڇا مرضي آ؟ مرضي ڇا ٿي؟ نڪر نڪر هل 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 هل. هيت ڇٽي جان نڀاڳي مون. هڪي چانهه کڻي آ، مٺي چانهه کڻي آ، ٽيبل صاف ڪر، ٿڌو پاڻي کڻي آ. هاف پيئن ٿا، ٽوپي نڙ تي رکي اهو به اوڌر تي. وري سڏ ائين ڪندئي، او ڇوڪرو، او ڇوٽو. ڄڻ اسان انهن جا نوڪر آهيون. ها وا آيو سيٺ آيو. ڇٽي جان هن لعنتي رمو وري ته نه ايندو هوٽل تي. اهڙن ماڻهن کي ائين ڀڄائجي. ڪتي به ڀلو ساٿ ڏنو منهنجو شابس آ توکي. تنهنجي ڪري اڄ ٻيو ڪتو ڀڄي ويو. نڪر. اهو وتو ئي شاٽ.